یہ مسجد شریف پتن مسجد ارکم یہ مطلب کم قلیل لوگ یت مز واتان مگر محل ونکس بوڑ یت مز ونکس گا مشکل وچھو یت دپو یت ترو پور پہ چونکہ یت 33,000 پہ دیتو یت جناب یہ تار تلنو تھوت تو ترو یت مسجد شریف دویم پور تاکہ گھو نا پریشان نماز پڑھنے داد کہین یہ آب ونکس گومت جمع یہ بنان بستی نیبر تہ نیرن کہین معمولی اگر رود پے یا شین پے یپر پکن گا بزرگ کیا اندر کن بیمار اندر کنت کھانا چیز ہسپتال ہکان واتن کہین